रहमत आलम की बात कर में चैनी है। पाया ने दीन हक ले
جس پہ مزین تاج ان فتحنا ہے ان کے سر اقدس پہ مزین تاج ان فتحنا ہے بس میں جہاں کی ہر ایک شے پر میرے نبی کا قبضہ ہے بس میں جہاں کی ہر ایک شے پر میرے نبی کا سرکار کلازانی رتبا کلین کن تم سے پوچھو سرکار کلازانی رتبا ذکر ورفانہ ہے ان کا شان کوئی کیا سمجھے گا ذکر ورفانہ ہے ان کا شان کوئی کیا سمجھے گا شان کوئی کیا سمجھے گا اللہ سبھی اصحاب نبی برائے منزل
मोहम्मद बिलाल साहब मुबारकपुरी का बतौर खास समाप्त करेंगे। निकालो आगे पाके पड़े तो खाना पानी मीठा हो, निकालो आगे